سلام كبرات تختاتلتي يوتيوب شانل سينما سمرن لومون كم وترو زتفرالي حبرتات عزنا لكم قريبنا لنا لمكتتالكم بخبر نعدم كروشياوي أكافال ريال مدريد لوكا مودريتش متصنح ليونيل ميسي أب برشلونة كم زحقو قليتم ليونيل ميسي أب زحالف أوانات كاب برشلونة وتسيونا مانشستر سيتي كتسنبري كبهال دحر متصنح فدرشن كعسو غري اسبانيا كن ملك أقواغا ميسي 650 مليون مخان دحر محبارو اتمسرح كم ساعة نغفة زفلت يوم تصنيحو انت أرجنتيناوي كاب برشلونة كوت مدلايو بريزيدنت تاغانتا بارتومينو مبصعو بزي محلاو مخانو دحر مقلاتو أب تاغانتا ختصنح موسانو زكر يوم أكافال ريال مدريد لوكا مودريتش ميسي اب كامب نقصنح موسانو كم زحقوسو قليتم موسى ميسي نعنا تصبق ايكونن كما عينت تصاوتي كتصنحو طراي زلوم ميسي اب بارسا ختصنح موسان دما تحوجسي تمنتايسي كتتصاوت نكلغا انصارتي بلوص كتتصاوتي دس بلكم قبل مودريتش اب تصانحيت مس ميسي اب برشلونة عملكيتو اب ذهب حساب مانشستر يونايتد مس ماوريسيو بوتشيتينو حبو ركبات تكايد الله تبايلوم زاغيت كابز كايرتهم سلسة قطمات سلسة نتبطرايا واهيلا زلا مانشستر يونايتد نا اسلطانيا شولشير بماوريسيو بوتشيتينو نمتكا امد لوات كم زلاي تغليصم اب تحساس 2018 بوتشيتينو نمورينو نمتكا بيونايتد كم قدامي حصي قريبو كانت نبره بغزياونت نمانشستر تركيبو زنبره شولشير كن نتاغانتا ناب غودنا عوت مملاسو نتناي معلم سراح بقوامنت كم سركبو ذكريوم يخون برت نرويجاوي أسلطاني أبز زاغي سلسة قطمات تلعيلو زلو حدش عامة سبورت نتاقانتا مريحو دخوم زبهالو سيطات أمم زغابي زركب بورد مانشستر يونايتد دماه نتاقانتا نابنايك أدم كبراك ملساي يخيلين زبل وماوريسيو بوتشيتينو نشول شير نختكالهم مسي أرجنتيناوي حبو ركبات يكايدو خمزلو تحبيرهم بوتشيتينو زحالف عامت أول حتكمتي كابتوتنهام دحرم سنباتو بزي سرح كمزلو زفلاتيوم اب اولترافورد ناي 18 اوارح عمري زترفو شولشير انتدا تسوغيغو كابتا غانتا 4 مليون كحسا كقبليوم اب تحساس 2018 بمانشستر يونايتد سوغو مورينو غن كابتا غانتا نمن سنبات 18 مليون تخفيليو تسنابيتم هولندايت كلب اس في ايندهوفن نجرمناوي ماريو غوتزي كم زفرمتو افليتام كبورشا دورتموند دحر مفناو بزيغانتا تصنح غوتزي حدا كابتوم لعل تسفات نبير لوم زنبرو تصاوتيم هغرايت غانتا جرمن ارجنتينا رتيعه تعواتي توانچ عالم 2014 برازيل اب زخونت اللوان غوتزي نتا معوتي شيتو نايت قدم زمزغبه تصاوتاي منبارو ذكريم يغن مر بسنك ترغاغام مسبرتي تثبيت تغبرلو بقعتو كنصبارقو تصنح غوتزي كابن باير مونيخن بورشا دورتموندن كمالالت يصنيحم زحلف عامه سبورت ماليا بورشا دورتموند وديو 21 قطمات زكايده غوتزي ثلاثه شطات مزغبو زفلتيم اول حسنه اب بورشا دورتموند زصنحو عل دحر مزام زيغانتا تصنح غوتزي نزقصلو كلتا عامتات اب بي اس بي ايندهوفن كتصاوت اب سممع بتصحلهم سدرا بيت غليزر نمسغار سانچو نا مانشستر يونايتد انقفات كم زخنو تحبيرهم بختلا بومبر مانشستر يونايتد ادوارد كفصم حسيبو زنبر ممصا انجليزاو سادون جانچو نا اولد ترافورد سدرا بيت غليزر كم استقامو تحبيرهم بمسرت ز اتلتيكس سبالت مرب حبريتا كم زغلصتو دما ادوارد مس حدا كاب سدرا بيت غليزر زخونه جويل غليزر اب حسابات بزي مسمعمم اتي مسرح كم ساعه قفه تغليصم وودوارد نتي يونايتد اقديما زغربتو ناي 8 مليون غنزب ملياك تقرب نزغربو حتو سترابيت غليزرغن بدورتموند زحتا زلو غنزب مسلو كنتات كورونا فيروس زخيد بزي مخانو نت مسرح كسر زوه كم زخالو تغليصم تسمع عن تسانه ادوارد انفتو ناب قالوت كم امراص زحازم تصاوتي كم زغبرون تحبيرهم بسنكي كورونا فيروس دغفتي ناب ساليمات ياتو بزي مهلام دما امنس وكف قدم 5 مليون كسارات زغاطما زلو يونايتد ابز تعصو مسكوت مسغار نبانديفي كافانن اليكس سيلسن مفرما زفلتيم موركاوي نايكم في تصاوتاي كلب تشيلسي حكيم زياش هغرايت غانتا موروكو ابز قصل معلطات نزلوا قطم مستاف هغرايت غانتا بمخان لمداتو يكايد كم زلو تغليصم زحلف ورح طرينا بتشيلسي دحر مصنبارو اب ورح سنه بعلي نابتا غانتا تصنبر زياش بسنكي زغاطمو ناي برك مهرمتي زاغيت نتا معراب لندن نايت كلب وكيلو تصوتا اي كايدن زلوم يهون برابز حجي وان ملو كابتا اغاطيمو زنبر ناي برك تصغمات تناغيفو نهغرايت غانتا موروكو ام حزنتاو قطمات مريح وان خاتو باسلطان هغرايت غانتا
ድሕሪ ዝተገብረሉ ፀውዒት ብምቕባል ናብ ሞሮኮ ከም ዘምርሐ ተሓቢሩሎም ተኸላኸላይ ኣርሰናል ኪሪያን ቲርኒ ብኮሮና ቫይረስ ተለኺፉ ከም ዘሎ ተገሊጹም ሃገራት ጋንታ ስኮትላንድ ኣንጻር ሃገራን ጋንታታት እስራኤልን ስሎቫክያን ቼክ ሪፐብሊክን እተካይዱ ሃገራዊ ግጥማት ጻውዒት ዝቐረበሉ ቲርኒ በቲ ቫይረስ ተለኺፉ ምህላው ካብዞም ተጠቕሱ ግጥማት ክበኩር ምዃኑ ተሓቢሮም ኣቐዲሙ ኣብ ዝተገብረ ምርመራ ኣካፋሊ ሳውዛምፕተን ኣርምስትሮንግ እዩ ኣቐዲሙ በቲ ቫይረስ ተለኺፉ ነይሮም ድሒሩ ኣብ ዝተገብረ ምርመራታት ድማ ምስ ኣርምስትሮንግ ቀጥታዊ ርክብ ዝነበሮም ኪሪያን ቲርኒ ዝርከቦም 4 ተጻወትቲ ሃገራት ጋንታ በቲ ቫይረስ ከም ዝተለኽፉ ሓካይምቲ ሃገራት ጋንታ ኣረጋጊጾም በዚ መሰረት ድማ ቲርኒ ንዝቕጽሉ 10 መዓልታት ኣብ መጽንሒ ክፍሊ ናይ ምውሻብ መስርሑ ጀሚሩ ከም ዘለዎም ተሓቢሮም ካብዚ ተወሳኺ ክለቡ ኣርሰናል ዝመጽእ 17 ጥቅምቲ ኣንጻር ማንቸስተር ሲቲ ዝህልዋ ግጥም ኣይከርክብን እዮም ቲርኒ ናብ ሃገራት ጋንታ ድሕሪ ምጽምባሩ ብኮሮና ቫይረስ ዝተለኽፈ ካልኣይ ተጻዋታይ ፕሪምየር ሊግ እንግሊዝ ኮይኑሎም ኣቐዲሙ ኣካፋ ሊቨርፑል ሻኪሪ ናብ ሃገራት ጋንታ ስዊዘርላንድ ድሕሪ ምጽምባሩ በቲ ቫይረስ ተለኺፉ ከም ዘሎ ዝዝከር እዩ ኣርሰናል ንፈረንሳዊ ተኸላኻሊኣ ዊልያም ሳሊባ ናብ ክለባት ሻምፒዮንሺፕ ብልቓሕ ክትሰዶ ኣብ ውሳኔ በፂሓ ከም ዘላ ተሓቢሮም ዝሓለፈ ዓመት ኣርሰናል ኣብ ትሕቲ ኣላይነት ኡናይ ኤምሬ ኣብ ዝነበረትሉ ግዜ ንፈረንሳዊ ተኸላኻላይ ዊልያም ሳሊባ ብ27 ሚልዮን ካብ ሴንት ኢቲየን ብምፍራም እቲ ተጻዋታይ ምስ ሰጋንታን ዝቐጸለ ሓደ ዓመት ክትጻወት ኣፍቂዳ ምንባራ ዝዝከር እዩ ሳሊባ ናይ ልቓሕ ውዕሉ ዛዚሙ ናብ ኣርሰናል ድሕሪ ምጽምባሩ ናይ ጾታ ዕድል ይረክብ ብዘይምህላው ዝሓሸ ልምዲ ንምርካብን ዝያዳ ናይ ጾታ ግዜ ንምርካብን ደጊሙ ብልቓሕ ካብታ ጋንታ ክወፅእ ከም ዝኽእል ክሕበር ድሕሪ ምጽናሕ ኣብ መወዳእታ ሰዓታት ናብ ክለቡ ዝነበረ ሴንት ኢቲየን ክትጽምበር ተቓሪቡ እኳ እንተነበረ እታ ፈረንሳዊት ጋንታ ብኣርሰናል ንዝሓተተ መለቅሒ ዋጋ ክደፍሮ ብዘይምኽኣላ ግን እቲ መስርሕ ከም ዝፈሸለ ዝፍለጥ እዩ ይኹን እምበር መስኮት ምስጋር ተጻወቲ ኣብ ውሽጢ ምድሪ እንግሊዝ ክሳብ 14 ጥቅምቲ ዝቕጽል ብምዃኑ ሳሊባ ኣብ ዘን ቀፂለን ዘለዋ መዓልታት ካብ ኣርሰናል ወፂኡ ብልቓሕ ናብ ካልእ ክለብ ክኸይድ ከም ዝኽእል እውን ተሓቢሩሎም ክለባት ዋትፎርድ ኖርዊች ፉልሃምን ንጉዳይ ሳሊባ ብቐረባ ዝከታተላ ዘለዋ ክለባት እንግሊዝ ምዃነን ዝሕበረለን ዋትፎርድ ድማ ብዝያዳ ነቲ ናይ ሳሊባ ንምጽምባር መስርሕ ትመርሖ ከም ዘለየን ጋዜጣታት እንግሊዝ ዘጋውሓ ዘለዋ ሓድሽ ኣባል ማንቸስተር ዩናይትድ ኤዲሰን ካቫኒ ንዝቕጽሉ 14 መዓልታት ክውሸብ ምዃኑ ተሓቢሮም ኣብ ድሮ ምዕጻው መስኮት ምስጋር ተጻወቲ ብነፃ መስርሕ ምስጋር ናብ ማንቸስተር ዩናይትድ ተጸምብረ ኡራጓዊ ኤዲሰን ካቫኒ ብመሰረት መንግስቲ እንግሊዝ ካብ ፈረንሳ ንዝኣትዉ ገያሾ ነብሶም ከግልሉ እንዘውፅኡ ሕጊ መሰረት ንዝቕጽሉ 14 መዓልታት ክውሸብ ምዃኑ ተሓቢሮም ድሮውን ካቫኒ እቲ ናይ ምውሻብ መስርሕ ጀሚርዎ ከም ዘሎ ተሓቢሮም ማንቸስተር ዩናይትድ 17 ጥቅምቲ ኣንጻር ኒውካስል ኣብ ዝህልዋ ግጥም ድማ ካቫኒ ከም ዘይርከብ ብኣጉ ተፈሊጥሎም ካብዚ ተወሳኺ ማንቸስተር ዩናይትድ 20 ጥቅምቲ አንጻር ፒኤስጂ ንዝህልዋ ናይ ሻምፒዮንስ ሊግ ግጥሙን ካቫኒ ንመስመር መጥቃዕቲ ሬድ ዴቪልስ መሪሑ ናይ ምእታው ተኽእሉ እኳ ዝተሓተ ምዃኑ ተሓቢሩሎም ኣብ ወርሒ ሰነ ካብ ፒኤስጂ ድሕሪ ምስንባቱ ዝኾነ ፀወታ ዘየካየደ ካቫኒ ናብ ንቡር ብቕዓቱ ንክምለስ ግዜ ክወሃቦ ከም ዘለዎም ዝተፈላለዩ ተንተንቲ ስፖርት ዝፅውዑም ንኣንቶኒ ማርሻል ብቀይሕ ከሲርዎ ዘሎ ሾልሻየር ናይ ካቫኒ ውሸባ ድማ ተወሲኽዎ ኣብ መስመር መጥቃዕቱ ሃገፋት ክረአ ትንቢት ብዙሓት ደገፍቲ ዩናይትድ እዮም ወዱ ንኣሰልጣኒ ሪያል ማድሪድ ዚነዲን ዚዳን ዝኾነ ሉካ ዚዳን ካብ ሪያል ማድሪድ ተፋንዩ ናብ ክለብ ራዮ ባዮካኖ ምጽምባሩ ዝዝከር እዩ እቲ ኣባል ሃገራት ጋንታ እንግሊዝ 20 ዓመት ዝኾነ ተጻዋታይ ናብ ራዮ ባሊካኖ ዝገብሮ መስርሕ ምስግጋር ከም ዝሕጎሶ ድማ ገሊጹሎም ኣብዛ ጋንታ ምህላዊ ሕጉሴ ኣብዛ ጋንታ ድማ ዓብ ነገር ክገብር ዝዘሊ ምስ ደቅ ጋንታይ ብሓባር ምዃኑ ድማ ዓላማታት ጋንታና ኣብ መዓሉ ከም ዘብጽሖ በዓል ሙሉእ ተስፋይ ኣብዛ ጋንታ ከዓብን ሓገዘይ ከበርክትን ድማ ኩሉ ዝከኣለኒ ክገብር ክብል ሉካ ዚዳን ገሊጾም ኣብ ትሕቲ ወላዲኡ ዚዳን ብምዃን ዝስልጥን ዝነበረ ሉካ ኣብ ሪያል ማድሪድ ዝነበሮ ውዕል ኣብ ወርሒ ሰነ ድሕሪ ምዝዛምዩ ናብ ክለብ ራዮ ባሊካኖ ብነጻ ተሰጋጊሮም ካብ ግዜ ናብ ግዜ መደባትና እናሰፍሐ ይኸይድ ምህላው ድማ አንበብቲ ክንቆጽር ስለዘለና ጉድሳት ብመንገዲ ፌስቡክ ሜሴንጀር ሲነማ ስምረ በረኺልኩም ክትረኽቡና ትኽእሉ ኢኹም خبركم تخطاتلتي يوتيوب channel سينما سمرم نمكتالكم እናመስገና ንሎም መዓልቲ ኣዳሊና لكم ዝነበርና ስፖርታዊ ትሕዝቶታት ኣብዛዚምና ኣለና ኣብ ቀጻሊ ብኻልእ ሓበሬታታት ንረኽብ ንኹልና በብዘለናዮ ሰላም እንተዕናን